هذه القصيدة من كلمات الشاعر أحمد بن عيد العازمي، مرثية في الشيخ مسعود بن سعيد العازمي رحمه الله. البارحة مالي بنومي ملذات، ما نمت يوم ان العرب يرقدوني، علم اللفا ضيق علي الوسيعات، رسائل جتني على تليفوني، قالوا رحل راعي الفعول الجزيلات، ويا ليتهم بالشيخ ما علموني. مسعود مات وقلت مسعود ما مات، عقب عيال بالوفا يعرفوني. الموت حقه له دقايق وساعات، درب مع كل البشر يرحلوني. وهل دموعي فوق خدي هميلات، دمع نسوات الجمر حرق جفوني. مرحوم يلي لك على الطيب رايات، يلي لك أصحاب البشوت يعنوني. عساك بجنان الخلود العذيات، مسكانك الفردوس الأعلى يكوني. طالبك يا ربي رفيع السماوات، تمطر على قبره ثقيل المزوني. من ندعى والله عليها الإجابات، الواحد المعبود قاضي الديوني. وسلامتكم.